پیار عبادت ہے ناراض نیاز کی نہ سمجھے ہوے سچا پیار عبادت ہے ناراض نیاز کی نہ سمجھے او غوث کتب ابدال بنے ایندا مقصد فائدہ جائے سمجھے جیویں میں سمجھے نہیں میں ہاں ایہا نہ جیویں تائیں سمجھے تمہیں عاشق پیار دے مجرم ہے نہ تائیں سمجھے نہ میں سمجھے لال توڑے ہوئے گندی دے وچ اہمیت اپنی دسارے لائے لال توڑے ہوئے گندی دے وچ اہمیت اپنی دسارے لائے کھوٹ کھوٹ دے وے نہ کم سرسی کنو ست سونی تے نیندرا دیوانے لائے سن دل تا سی خان تپائی نہ پیار پتھرے کو موم بنا دے لائے گال گال ہا کرے تا سن جی ٹھیک ہے جے چاہوے تا اوے بڑا دے لائے درد کے ٹائم لکھا کائنات دے پر کدے کر چہرہ دسا دے لائے کاکھا تو من رنجی نہ تھی کو جائسان کر زمانے ہوتے شریف شرافت دے مارے گونگے ہوندن ظلم کیتا نہ کر بے زبان میں ہوندن اور سرے کی سوچے تو کوکو سوچے دے جنا سوچ گن دے تا کچھ نہیں سوچے دا سرے کی سوچے تو کوکو سوچے دے جنا سوچ گن دے تا کچھ نہیں سوچے دا جو کو سوچے دے کر کے بھی کھے دے تھیوے تخت تختہ بھی پرواہ کرے دا تو تا چیمانو نفلی دی مارے اے ہے طوفانے کو متا چلے دا متا سوچے چپ ہے لاوا پیا پک دے جگہ جو پھٹیا تے کو ساڑ دے سو والتا سیان علی علیہ سن جے پدکی کی تو ڈٹ پار دے اور چنگے واسطے ایک بھی آئی ہے پہلے آپ دوری واسطے دہون ہے چیمے واسطے اسلام آباد کو اسلام آباد کو سکتی ٹلی باور پر اسلام آباد تو سکتی ٹلی بہل پورا بھائے ولی ناگ رلا کے صوبہ ولی چیما میں تھے پھٹا ملی ریاست میں تو کر درسل لی نقصان سی تو ساری دھرتی دا تجا لگ جا ماہی تروٹے سو تکو بد کے چوک سرے کی وے تجا تازی کتے چھوڑ دے سو رنجنا تھی میں تا ہوں الوائے پیا تے میں مجبور کریندا ہاں رنجنا تھی میں تا ہوں الوائے پیا دل مجبور کریندا ہاں جویں لب جناب دے چل دے ہیں میرا خان نہیں نہیں الویندا ہاں ہر ناز ادا ہی تائیں وانگو تائیں وانگو میندیا لیندا ہاں اونی عاشق کیا تعریف کراں سارے جھک کے پہلے دیندا ہاں